بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمارا جاور کجا۔ من گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگرد ءَ نندوک و منی توار ءِ دلگوش ءَ شمارا دروت و گلیں درہبات چہ کدیر واحد ءِ نیمگا چہ۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ مئے پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءَ، مئے مروچیگیں پینل آپریٹر انت پذیر کریم نودزی گوں ہمراہ میر بالاچ ءَ، منی دیم پہ دیم ءَ نندوکیں چیشگا ما دیم نذیر حسین بلوچ و سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ بیت۔ جہد کنیں کہ زند ءِ تک ءِ کجام پڑ ءَ یک مردمے گوما گلگدارے بہ بیت و گلگداری بہراں یک رندے پدا ما وتی اے دیوان ءَ ہوار بہ گیجیں، بلے مئے چوش کہ مروچی ما ہم جہد کتگ ات کہ یک گلگدارے بہ کنیں، بلے یک نعت خوانے گوما، آ نعت خوان مئے دست نہ کپت و آئی ءَ را ما وتی پیغام کنوے کتا، ہردیں کہ آ مارا حال دنت گڑا ما آؤکیں پروگرامانی توکا آئی ءَ را وتی گلگداری بہر ءِ مہمان کناں کہ ہیا شما نعت کہ گوشے، ایشانی توکا کجام سوز، کجام سروز، کجام وردن ارواحے کہ مان بیتیں، آئی اے بارہ ہم آئی ءَ چہ جست گرگ ءِ جہدا کنیں کہ آ مارا چی سرپدی دنت۔ بہرحال، چوش کہ مرچیگیں ما بندات ءَ بنگپے ہم ایر کناں و شمئے ہم ہمراہداری اے دیوانانی توکا المی و اژدری۔ اگاں شما گوانک کنگ لوٹے، گڑا مئے ٹیلیفون نمبر انت 0852414370۔ ما اگاں گران بہائی و سک سودائی ءِ گپاں مجنیں تہ منی ہیالاں اے انونیں کرنٹ ایشو ایں کہ روچ پہ روچ گران بہائی و سک سودائی بوگا ایں، پرائس ریٹ لسٹ کہ استیں، آ ایشو بوتگاں و سرجمیں بازار ءَ تالان کنگ بوتگاں، تہ ایشی چہ باوجود ہر کس وتی ریٹ ءَ وتی منمانی ءَ کنگا انت و ایشانی سرا انگت ءَ شریں چیز دیما نیاتکگ کہ آ ریٹ کم کنگ بوتگ انت و ریٹانی سرا عمل کنگ بوتا۔ گوں تعلقداریں محکمہ ءَ گوں دزبندی ہیں، گوں ریڈیو ءِ توسط ءَ گوں گوانکی موجانی سرا کہ ہمے پرائس لسٹ کہ شما ٹہینتگ انت و ایشانی سرا ایشانی عمل درآمد کنائینگ شمئے ذمہ واری انت و اے باید انت کہ اے ہمے حساب ءَ کہ شما کتگ انت ہمے حساب ءَ بہ بنت۔ کاشک ءِ ریٹ ءَ اگاں ما بچاریں کہ کاشک اے رمضان ءَ ورگ و نہ بی، ہما روزہ داریں مردم نہ کاشکیں ماہیگ ءَ وارت و نے کہ ہرچ وڑیں شریں ٹوہیں ماہیگے بہ بیت، آئی ءَ چہ ہم دستکشی کنت و یا کہ آ تہنو ایوکا مرگ ءِ گوشت یا کہ پس ءِ گوشت ءَ ٹچ کنت، آ بھی تہنا دبوج و شام ءِ وہدا و سحور ءِ وہدا ہم آ اے چیزانا وارت کت نہ کنت۔ بلے ما مرچی گپ جنیں درگزر کنگ ءِ سرا، بزاں مردمانا معاف کنگ ءِ سرا۔ بنی آدم چوناہا بن ازل ءَ ردیانی دوتک گوشگ بیتیں کہ آئی ءِ بندات ءَ حضرت آدم بی بی حوا کہ بوتگاں، حضرت آدم علیہ الصلوۃ والسلام یا بی بی حوا کہ بوتا، گڑا آہاں ہم ردی کتا چہ جنت ءَ، اللہ تعالی ءِ حکم ءَ را نہ منتگ و آہاں گلہ ءِ دان ءَ را تام چشتا و شیطان ءَ آہانی توکا وسوس پیداک کتا۔ اے ہمے شومیں شیطان انت کہ مردم ءِ توکا وسواس پیداک کنت و مردمانا ردیں راہاں گامزن کنت۔ انسان و ردی کنت، بلے دومی نیمگا چاگردی ردا یا ہما میر و معتبر ہستاں یا کہ سرکار ہستیں یا کہ ہما ٹک و بولک ہستاں کہ آہانی سربراہ یا خاندان ءِ مستر و کماش ہستاں کہ یک مردمے اگاں ردی یے کت، تہ دزی یے کتے، تہ مردمے جتے، گڑا آ آئی لوگا کہ پترت پہ معافی ءَ، گڑا آئی ءَ را بایدیں درگزر بکن، آئی ءَ را معاف بکن۔ یکے ایشیں کہ اے سنت عملے و دومی ایشیں معاف کنگ یک شریں و جوانیں چیزے اور باید ایشیں کہ ما یکے دومی ءَ را معاف کنگ ءِ وتی جہد ءَ بکنیں۔ مئے مرچیگیں بزاں بنگپ ایں۔ اگاں ما ہون ءِ سرا گپ بجنیں، قتل ءِ سرا گپ بجنیں، غارت ءِ سرا گپ بجنیں، تہ اے ردا ہم بازیں قتل و غارت ہم، جی، بازیں جاگہاں قتل و غارت ہم بنتیں، بازیں جاگہاں کسیں ہون کنگ بنتیں، ہون ءِ ناحق ءِ سرا ہم ما گپ و تران کنیں۔ اے کسانکیں کسہ ءِ کاریں، پدا گڑا وتی دیوان ءَ دیمترا جنزان بیں۔ گوشنت کہ است یک بادشاہے، بادشاہ ءِ وزیر سکیں ظالمے ات۔ آ مدام دگرانی بدواہی ءَ ات۔ چہ کارداراں بگر داں رعیت ءَ ہر کس چرے مرد ءَ شزار ات۔ قدرت ءَ غلامے ءَ خطاہے کت و جست چردا چہ بزاں تتک و گار بوت۔ گڑا وزیر ءَ آئی ءِ گرگ و آرگ ءِ حکم کت۔ غلام دستگیر نہ بوت۔ گڑا غلام ءَ پریات کت، پریات کت کہ آئی ءِ اے خطا بکشگ بہ بیت۔ مزنیں توبہ و بارگشتی کتے کہ دگہ پدا چشیں خطا نہ کنت، چشیں ردی بزاں نہ کنت۔ گڑا بادشاہ ءِ دل موم ترت، بلے وزیر ءَ بادشاہ ءَ را باپرینت۔ بزاں گوشتے کہ اگاں مروچی اے غلام سزا دیگ مہ بیتیں، بانداتی ئیں روچ ءَ پہ تو نوکر و چاکر پشت نہ کپیت، ہر کس تچیت و روت۔ وزیر ءَ گوشت کہ ایشی ءَ من شر پجہ کاراں، اے سکیں ناشریں غلامے و ایشی ءِ دوا کشگ انت، تانکہ اے دگر گوش بگرنت۔ گڑا بادشاہ ءَ وزیر ءِ ہبر گپت و حکم کت کہ غلام ءِ گردن ءَ بجنت، بزاں بکشتی۔ بلے بادشاہ ءَ چہ غلام ءَ جست گپت کہ تئی گڈی یا آخری واہگ چی انت؟ گڑا غلام بادشاہ ءِ پاداں کپت و گوشتی کہ من تئی نان وارتگ، تو منی مرگ و زند ءِ واجہ ئے و من نہ لوٹاں کہ منی ہون ءِ ناحق تئی گردن ءَ بہ بیتیں، بلے چو کہ تئی حکم انت و من ءَ سر و چمان انت۔ البت من گوں تو یک عرضے البت کناں۔ بادشاہ ءَ گوشت کہ بگوش۔ غلام ءَ پہ بزگی گوشت کہ تو منا اجازت بدے کہ من اے وزیر ءِ گردن ءَ بجناں و تو وزیر ءِ ہون ءِ عوض ءَ یا ہون ءَ منا بکشے و اے رنگ ءَ تئی حکم حکم بیت و منی ہون ءِ ناحق تئی گردن ءَ نہ بیتیں۔ گڑا بادشاہ ءَ چک ترینت و دیم پہ وزیر ءِ نیمگ ءَ چارگ ءَ لگت و جستی کت کہ تو غلام ءِ ہبر اشکت؟ وزیر ءِ اندام ءَ جان لرزگ ءَ لگت و دپے بند شت۔ وزیر ءَ چارت، نوں دست و دیم و سیاہ بوتنت۔ گڑا وزیر ءَ پہ لپرزگی گوشت کہ واجہیں بادشاہ، نوکر و چاکر درست تئی رعیتاں، تئی اولاد ءِ بدل انت و ردی چہ انسان ءِ دست ءَ پاد اتک کت کنت انت، بلے ردیانی درگزر کنگ بادشاہی سپتے و چشیں کار ہدا ءِ دربار ءَ نیکی لیکگ بیت انت۔ من ہم رد وارتگ ات کہ بگوشاں کہ اے غلام ءَ اے رندی بہ بکش۔ نوں منی دست بندی ایش انت کہ غلام ءَ اے رندا پہل بکن۔ بادشاہ بچکندت و غلام ءِ نیمگ ءَ چارت و دیم پہ وتی ماڑی ءَ شت۔ ادا چہ زانگ بیت کہ ردی پہل کنگ بنتیں و یک سوتے ءِ نیمگ ءَ رویں، پدا کائیں 0852414370 ءِ سرا شمئے ٹیلیفون ءَ ہوار۔ وش اتکے گلیں ہمبلاں، مراگش شنگ و تالان انت برمش چہ ریڈیو تربت ءَ چہ میڈیم ویو 981 ءِ سرا، بزاں میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑداریں گوشداروکاں، گوشنت کہ راستگیں راہ دور انت ہم، بزاں کہ نزیک انت۔ چیا کہ ترا منزل ءَ سر کنت، بلے چوٹیں راہ اگاں نزیک انت ہم، رنگ راہاں پرینیت۔ ہمے وڑا شیر زالیں جنین اگاں پیر انت ہم، عزت ءِ لائق انت، چیا کہ آئی ءَ زندگی دیستگ و زانتکار انت۔ پمیشکا بلوچ ءَ گوشتہ کہ راہ ءِ راست ءَ مگوش دیر و جن ءِ کلانہ ءَ مگوش کہ پیر۔ جی ہو، دو ٹیلیفون اے رندی گوں ما جڑتگ انت و ما یبرے پی ٹی سی ایل آوار گیجیں و یک یونائیٹڈ عرب امارات ہم کالے ہستیں، آئی ار بھی اسٹے ٹیون کنیں۔ جی، السلام علیکم، لینڈ لائن نمبر ءِ مئے گلیں گوشداروک۔ وعلیکم السلام، جی، من عبدالرشید ڈنڈاری صاحب سرکار۔ اچھا، عبدالرشید ڈنڈاری، اگر تو دل پراہی بکنے، کمکے ہمت بکنے، رمضان ماہ ثواب ماہ، بے ثواب نہ بے۔ اکبر علی پیراندر آواران کہ چہ دبئی ءَ کالاں یا یہ زر گیشتر رو تو اجازت دی آئی را آوار بگیجی نا۔ بالکل سر، پر شما یا آوے ہستیں، گلیں گوشداروکیں باز مارا دوست کنت، ما بھی آئی را دوست کناں۔ ترا چیا اکبر دوست بی؟ اکبر دوستی وجہ چی؟ اکبر ءِ دوستی ہمیش کہ آ ہستیں مہروان یارا کہ مئے توار، مئے ریڈیو پاکستان تربت کہ ہستیں دوست، گڑا مارا بھی آئی ءِ آواز و توار دوست ایں۔ آہاں۔ منا پہ ہاتریگی سبزلی دوست ایں۔ آ، چی دوست، منا دوست ایں، ہاتر دوست، بلکہ انی دوست بسوار بوتا۔ چلو ٹھیک ہے، ہمارے کی جی چارنے۔ جی اکبر جان، وش اتکے۔ سلام بات ہے، وش خیر ہے واجہ۔ الحمدللہ، ما وشے، ما جوڑے، ما زرنگے۔ اور انو مارا لینڈ لائن نمبر ہم، عبدالرشید ڈنڈاری ہم آوار ہے۔ عبدالرشید ڈنڈاری گوشی، تئی علاقے کے نزدیک ہیں، چہ تو دور نہ ہے۔ آ ڈنڈار کولواہ ئیگے، تو آواران ئیگے۔ جی ہاں، آ گوشی اکبر آوار گیج، اکبر آوار گیج کہ اکبر چہ دور کال کنگا ہے۔ اکبر جان، حال احوال ہم بدے۔ شکر و خیر وشا، عبدالرشید ڈنڈاری، من بھی بالکل خیر وشا، تو وش خیر ہے؟ الحمدللہ، اللہ احسان وجہ ترا ہم دائم اللہ پاک وش و جوڑ بکنات۔ انچو ہر ٹیم گوں ما ہمگرنچ بباتے، پروگرام دیوانا گوشدار فون کناتے۔ اللہ ترا وش و سلامت کن۔ منی تئی ڈسٹرکٹ یکے آواران، ڈنڈار منی خیال ڈسٹرکٹ آواران نا؟ جی نا، مارا نوں وتی لوڑ مزن کو ما تربت توکا آخری حد بلے۔ اچھا، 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 آخری ہے، مطلب روبرکت سائیڈ آخری کٹگا ہے۔ جی، آواران منی سیاد وارث ہمودا، بلے ہستے من اردو سیاد کنی، بلے وتی ڈسٹرکٹ توکا نیائے۔ جی ہاں، جی ہاں۔ شما در سیادی ما کنا ایک بسرا۔ اچھا اکبر جان، اکبر جان، مرچی ما گران نیادی ءُ سک سودائی ءِ ہواری ءَ، بلکن ما اے گپ ءَ ہم جنگ ءَ ایں کہ درگزر کنگ، معاف کنگ، مئے چاگرد ءِ توکا لس مہلوک کہ استاں، آ یقیناً ردی ءِ دوتک گوشگ باں یا ردی ءِ پتلا گوشگ باں، آہانی دستا و یقیناً ردی بی۔ انسان ءِ ذہن ہم برے برے مردم ءِ پدا گرماگ ءِ موسم ءِ تب ہم نازرک باں، مردم جذباتی بی یا گپ ءَ را بد بارتیں۔ نوں معاف کنگ، اے ہم یک شریں تچکیں عملے۔ تو چے گوشے، معاف کنگ ءِ عمل بہ بی چہ انسان ءِ گوما کہ ردی کنگ ءَ، یک مردمے بالفرض یہ ردی یے کو، دزی یے کتے، مردمے جتے، زاہے بدے کتے، نوں آئی ءَ را معاف کنگ بہ بی، اگاں نہ آئی ءَ را ملام کنگ بہ بی، تو چے گوشے بابت ءَ؟ سر، آرا معاف کنگ بہ بی، معاف کنگ انچیں چیزے کہ اللہ بھی راضی بی نا۔ جی، جی، اللہ راضی بیتیں بے شک۔ باز جوانیں تئی کمنٹس اتاں، مارا باز دوست بوتاں۔ اور تئی آواز کہ استیں کہ مئے پینل آپریٹر نذیر حسین بلوچ ءَ سک دوست بی، آ گوشی باز وش گوشی۔ او ما لوٹیں کہ تو کجا سوتا بگوشی نذیر جان؟ 360 والا بگوشی، گوشی 360 والا پدا بگوش۔ منا دوست بی۔ 360 والا ما پدا بلا میں راہ دات نا ما ٹائم۔ آ ٹائم تو راہ داتا، آ ہستے، واٹس اپ ہستے، بلے اگاں ادا تو بگوشے تچکا تا چون وشیں زانا۔ آہا۔ پدا من پہ تئی پلے پشتا ہمیں سوتم دے۔ 360 ترا ما پنکے 300 بڈا، انکت زارے زر کے رو بات کہ اچ منی او پرائش بر تو مچوٹات۔ واہ، واہ، واہ۔ زبردست، زبردست، زبردست۔ باز وش، باز وش، باز وش۔ لک منت وار آ کہ گوں ما ہمراہداری کنگے، اگاں سلام دیگ لوٹے، سلام دات کت کنے۔ منی نیمگا چہ درائیں سنگتاناں، دوست و عزیزاناں سلام برسیت، آواران پیراندر والاناں ہم سلام برسیت، ہر کسی کہ منی آواز اشکنگا انت، درستاناں سلام برسیت۔ جی، وعلیکم السلام۔ سلامت بات ئے، آ کہ گوں ہمراہداری کنگے، لک منت وار۔ اکبر علی آواران پیراندر، بلے مرے دوران دبئی چی گوما مزن ہورا چی گوما ہمراہداری کنگا ات۔ یک ٹیلیفونے گوما جڑگ لوٹیتیں۔ جی، السلام علیکم ورحمت اللہ۔ جی، جی، اقبال جان، چون ئے تو؟ ڈڈ ئے، وش ئے؟ وش، روزہ دار ئے، وش ئے۔ شکر الحمدللہ۔ اقبال جان، انو تئی دیم کجا گوریں؟ رودرتکا، روبرکتا، اگاں شمالا یا جنوبا؟ اچھا، انو تئی دیم کسے رودرتکا بو۔ رودرتکا تو دور وتی چما پرشان تو چی ہی گندے؟ پر من ترزتک ءِ لوگ ءَ و ترزتک ءِ باگ انت، چد ءُ دیم من نہ گندگ ءَ۔ چد ءُ دیم تو نہ گندگ ءَ۔ او، یقیناً تو وتی ترزتک ءِ لوگاں چارگ ءَ، یقیناً تو ترزتک ءِ ودار ءَ کہ منی ترزتک کہ استیں بیتیں یا کہ آئی ءِ چک سور کتا و چکے بیتیں، ما آئی ءَ را گندوک کناں۔ چک ءِ انتظار ءَ کہ من وڑے معاملہ ہے نا، تو پرچہ کہ دیم آنگو کتا نا۔ خیر، تو بگوش کہ چے گوشگ لوٹے معاف کنگ ءِ سرا؟ پر تو معاف کنگ ءِ بارہ ءَ کنگ ای چیز باز مقدار معاف بکن، بلے انچیں غلطی بنت آ معاف کنگ ہم نہ بنت۔ اے طریقہ بنت، بلے گیشتر ہمیش کہ اخلاق معاف کنگ بہ بیت۔ مردم تئی گوما بہ بیت کہ عشق کہ اے مردم آئی ءِ گوش ءِ توکا کمکے مورے وا۔ گوش ءِ توکا مورے وا۔ لہتیں انچیں ردی بنت کہ آ معاف کنگ نہ بنت۔ او ما اگاں بچاراں کہ اسلامی نقطہ نگاہ ءَ صد انچیں گناہ انت کہ آ ناقابل معافی انت۔ اللہ تبارک و تعالی گوشیتیں کہ شرک یک انچیں گناہے کہ آ ناقابل معافی انت۔ اگاں تو اللہ ءِ ذات ءِ گوما یکے را شریک کت، اگاں تو اے حالت ءَ مرتے، گڑا بزاں کہ تئی واسطہ جہنم اژدری انت، المی انت، تو روے جہنم۔ جی ہو، جی ہو۔ او شرک ءَ چہ وتارا بہ بچارے، ہمے ڈولیں بازیں گناہ ہستن کہ آ ناقابل معافیانی گونگ ءَ زانگ بنت۔ لک منت وار آہگی گوں۔ چی ہے گوش دارگ لوٹے؟ اگاں چیزے ما ترا گوش بدارائیں چون ہے؟ پر من اگاں گوش داریں، ہمے پیراندر والا گوشت، ناکو فضل ہمے گانا گوش کناں، کماشی ملک روپی بس دانی گانا۔ بجنگوں۔ کماش بدئے۔ السلام علیکم ورحمت اللہ منی کماش۔ اللہ کماش تو چے کنگا ئے؟ تئی نام کئے شریں؟ محمد۔ محمد انت تئی نام، ماشاءاللہ زبردستیں نامے۔ محمد، ہمے سوت ترا سک دوست بو کہ اکبر آوارانی گوشتگا؟ جی، تکلیف دے۔ ما بالکل ترا گوشدارنا، بلے کماش تو بگوش کہ تو وت چے کار و کسب کنے؟ ما سر کمپنی ڈرائیور ہاں۔ اچھا، تو ٹریکٹر ڈرائیور ہی ہے۔ ٹریکٹر اسپیڈ چونت ایں؟ 25۔ 25 گڑا ما پندت تچی، ما گڑا ٹریکٹر گوازی نہیں۔ بالکل، کہ یہ آ گاڑی ہائی اسپیڈ ہے، سلو اسپیڈ ہے۔ اچھا، یہ سلو اسپیڈ، شکار اسپیڈ ہے، نہیں، بلکہ نہیں، شکار دگرے۔ اور پمیشکا بلوچ گوشتا کہ ہر چیز و ہر مرد و ہر کار نا۔ ٹھیک ہے، محمد لک منتوار، منا گو تو گپ جنگا باز وشی بو۔ سر، محمد امین نے سر۔ محمد امین نے، اور یقیناً امین ایماندار بنت، امانت دار بنت، امین بنت، بخشوک بنت۔ لک منتوار محمد امین، گڑا تئی گوش جوانیں پر بنت۔ وہ پرچی سڑک لالے و موٹلے گردی، تیزاں کجا گردی، تیزاں کجا۔ ترانگاں تئی سباہ واب کپتگ، دل شتگ دوریں جاہ واب کپتگ۔ زندگاں کرن ءِ حاکمیں کٹا، لذتاں مرگ ءِ ساہ واب کپتگ۔ لذتاں مرگ ءِ ساہ واب کپتگ۔ سر نہ انت منزلا او بیگواہ انت، کاروان گاریں راہ واب کپتگ۔ چون جناں مرچی تالہ ءِ زنگا، کونڈا مئے دلرباہیں واب کپتگ۔ او 360 انت، 60 انت ترا پہل انت تو 300 ترا بڈا۔ او سبزل سامگی گوشگا ات باریں کیارا، نوں سبزل بزان، سبزل آرا کسیں کے جست کن، نوں آئی واسطہ جست کنگا ہم گپی پشت نہ کپتا کہ آ کوڑہ امروز یلہ کتگ شتا وتی ابدی زندمانا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی جی، چون ئے، ڈاڈے وش ئے؟ شکر سر، اللہ شکر، وش نام بات سر۔ جی جی، مارا باز وشی بی کہ شما وتی قیمتی وہدا چہ وہد کشے و گوں ما ہمراہداری کنے۔ ما درگزر سرا مرچی انور جان گپ جنگا ایں کہ معاف کنگ، پہل کنگ، ایشی تو چون گندے چاگرد تہا؟ جی سر، ای چیز ہما وھدا بیت کہ وھدے مئے توکا برداشت بی، مئے توکا مہر و دوستی بی، مئے توکا مردم گیری بی، مئے توکا دومی احساس بی۔ وھدے کہ ای چیز مئے توکا کائیں گڑا ما دومی ءَ معاف کت کناں، و مئے توکا بلائیں دلے بی، مئے توکا بلائیں جگرے بی۔ ای چیز وھدے کہ مئے توکا نہ بنت گڑا مئے مطلب ای قدم ما زرت نہ کناں، کسر معاف کنگ ءِ مئے توکا اہلیت ہم پیدا نہ بی۔ بالکل صحیح گوشے، راستیں خبرے۔ راستیں خبرے۔ کہ ایشان دوستاں چہ مستریں چیز برداشت، انسان توکا کہ برداشت بوت گڑا اے وڑیں چیز کت کن۔ جی۔ بچا لہتیں انچیں چیزاں کہ آ ناقابل برداشت انت، آ ناقابل معافی ہم بنت۔ جی، اے چیز ہم ہستن، بلے برداشت مطلب ہما چیزیں کہ تو اے کوشش بکنے، جہد بکنے، وھدے کہ تئی توکا برداشت نہیں، مردم مطلب تو سکیں باز جیڑھانی دیما آماچ بوت کنے کہ وھدے توکا برداشت کرے تو سک باز جیڑھاں چہ رکت کنے۔ ٹھیک ہے، بلے چوشیں مردم سک کم ہیں کہ یک مردمے یکے را شاہماتے بجا تا دومی گلا وتی بگوشی کہ ظاہر بکن کہ نوں اے گلا بجنے۔ چوش بوتا ہی نا۔ جی ہاں، اے اصلی زندگی نہیں کہ فلمی توکا گندگ بی بلکہ۔ جی ہاں، اصلی زندگی توکا بالکل گندگ نبی، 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 وہ انچو کہاں نبی۔ لک منتوار، آہگے انور جان گوں ما ہمراہداری کنے کہ سلام دات کت کنے، فرمائش کت کنے۔ جی، سلام ہر کس کہ منی آواز ءَ گوشدارگ ءَ نشتہ ریڈیو کرا، آ دوستان منی پر مہریں سلام سر باتاں۔ جی، وعلیکم السلام، وتی خیالداری بکن، وتی کسترینانی، وتی چاگرد ءِ لس مہلوک ءِ۔ جی۔ مہربانی، منتوار۔ انور جان چیروک ءَ گوں ما ہمراہداری کنگا ات، یک دگہ ٹیلیفونے گوں ما جوڑتا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ ہاں، سلام جی۔ جی، جی، واجہ، کئے چہ کجا چے؟ شوکت حسن بلیدہ چہ کیچ ءَ۔ جی، جی، شوکت جان، چے گوشگ لوٹے، چے آورتا مرچی تئی پوتیں کمانے؟ مرچی سجی نعت ای آورتگ۔ اوہو، نعت سرا پدا نعت بی بی نذیر جان چونے؟ جی؟ نعت سرا نعت، بلے، بگوش نعتا۔ او مزن شان ہدا، او مزن شان ہدا، او مزن شان ہدا، او مزن شان ہدا۔ یا ہدا تئی نام والا، او مزن شان ہدا، او مزن شان ہدا۔ ساکن دنیا، او شان ہدا، او مزن شان۔ کسے مہ منی گر ترا او تئی گلیں آ قدرتاں۔ کسے مہ منی تئی گلیں جالا۔ او مزن شان ہدا، او مزن شان ہدا۔ باتیں۔ باز جوان، باز جوان، باز جوان۔ لک منت وار آگے گوں ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے۔ مئے گوما شوکت حسن بلیدئی کہ باز جوان ہیں، یک پربندے گوشگا ات، نعتیہ پربندے۔ عبدالعزیز میر توارا یک نعتیہ پربندے ہستیں۔ گڑا ما شمئے گوشاں ہمائی کنیں کہ حضرت محمد مصطفی۔ دلگوش گوں از عبدالعزیز میر ءَ بکنیں۔ تو خیالانی بباں ما واب یا آگاہ تہائے تو خیالانی۔ محمد مصطفی سردار تو ہر دو جہانانی، بباں ما واب یا آگاہ تہائے تو حیالانی۔ سر و سوج تو کتا مارا توام نیک و بدیانی، کناں انگہ ہزاراں کار ہرابیں ما پہ نادانی۔ شلاں مئے ارس چو ہورا کپاں یاتاں گناہانی۔ شلاں مئے ارس چو ہورا کپاں یاتاں گناہانی۔ دلوں ترکی کپاں ما ترانگ قبرے عذابانی۔ دلوں ترکی کپاں ما ترانگ قبرے عذابانی۔ محمد مصطفی سردار تو ہر دو جہانانی، بباں ما واب یا آگاہ تہائے تو حیالانی۔ باز وش، محمد مصطفی سردار تو ہر دو جہانانی۔ ما آ روچ کہ قبر یادا کپاں گڑا یقیناً مئے دل کپ بیت و جگر ٹکر ٹکر بنت۔ و جگر چون ٹکر ٹکر بنت، دل چون کپ بیت، ایشی بارہا کہ استیں پٹ و پول کنگی انت کہ جگر، دل چون پروشیتیں۔ بلے بل آئی ءَ بگر ایشی ءَ ٹیلیفون ءَ گون کنیں، ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، قدیر جان، ما عبدالرشید جندائی۔ جی، ٹیلیفون کٹ بوتا، بلے پدا اتکگے، شر اتکگے۔ چے گوشگ لوٹے بن گپے سرا؟ قدیر جان، چونکہ تو وتی معاف کنت درگزر کنگ ءَ پہ۔ ٹھیک ہے۔ اگاں دین اسلام است مارا دست کپتگ، گڑا اے ہستی نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ پرداشت و درگزر کنگ ءَ ہستی، آ روچ کہ یا اسلام ءَ پہلے تاگا یا برداشت مہ کتیں کہ تو صبر مہ بوتیں، تحمل مہ بوتیں، درگزر مہ کتیں، گڑا اے رنگ ءَ دین نہ پہلتگا۔ بلے مارا مسلمانان لوٹی کہ ما ہر گپ ءِ سرا درگزر بکناں، تو کسان کسانی گپاں مزن جوڑ مہ کناں۔ جی، جی۔ اگاں یکے مارا بدگوشی، ما آئی ءَ بچکندگ ءَ گوں جواب بدیاں۔ بالکل، بالکل۔ گوں بچکندے جواب بدیں۔ یکے ءَ شہماتے جن، دومی گلا وتی پیش بکن کہ ایشی ءَ ہم بجنے۔ بلے، جی، سر منی نیمگا سلام برسی انور عزیز ءَ را، اقبال بلوچ ءَ را، رحیم امراض ءَ را، جی۔ کریم ءَ را۔ یک جست ترا کنگ لوٹی۔ ہاں۔ یک جست ترا۔ پر میرے سلام سر بات۔ جی، یک جست ترا کنگ لوٹی جگر۔ جی، جی۔ رمضان ءِ روچگے یقیناً۔ جی۔ رمضان ءِ روچگی آ کجام چیزیں کہ آئی ءِ ورگ ثواب ایں؟ غصہ ایں سر۔ گڈ، گڈ، زبردست، زبردست، زبردست۔ اور رمضان ءِ غصہ ءِ ورگ کہ استیں، بزاں آ ثواب انت و آئی ءَ چہ روچگی تئی نہ پروشی۔ بالکل جا، غصہ کہ است تو وارت۔ بلے ما کمکے گندے کمکے چو مان بگیشیتیں سوال ءَ نا، گڑا شرتر بوتگ۔ نذیر حسین گوشی تو اے وڑا بگوشتیں کہ رمضان ءِ روچگی آ کجام چیزیں کہ آئی ءِ ورگ ثواب ایں؟ تو گوشتیں آئی ءِ ورگ ءَ روچگ نہ پروشی۔ روچگ نہ پروشی۔ داتگ ات۔ لک منت وار آ کہ گوں ہمراہداری کنگ ءَ، وتی وتی چاگرد ءِ ہیالداری ءَ بکن۔ گوں ما ہمراہداری کنگ ءَ ات عبدالرشید ڈنڈاری۔ و دیوان شنگ و تالان انت برمش چہ ریڈیو تربت ءَ چہ 981 ءِ سرا۔ جی ہو، شمئے ٹیلیفون مارا پکار 0852414370 ءِ سرا۔ اگاں شما گوں ما ہمراہداری کنگ لوٹے، گڑا شمئے ٹیلیفون ہوار گیجگ بنت۔ بلے مرچی اے ٹیلیفونانی شرح سک کم بوتا۔ اور بازیں کلوہ ہم اتکگ انت۔ اے وہدی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 48 منٹ بوتگاں۔ ٹیلیفون ءِ گرگ ءِ گنجائش ہم ہستیں۔ اگاں کسے مارا ٹیلیفون کت کن، مئے نمبر انت 0852414370 ءِ سرا۔ جی، ہوار گیجیں ترا۔ جی، السلام علیکم۔ جی، شو ٹیلیفون کٹ بوتا، جہد بکنے، 0852414370 سر، بلے بازیں مردم واباں۔ یقیناً شما واب، شما ٹیلیفون نہ کنگا۔ اگاں شما آگاہ بوتنے، شما ٹیلیفون کتگا، شما کہ ٹیلیفون کتگا، گڑا منی گوں شما گپ و تران بوتگا۔ اگاں منی گوں شما گپ و تران بوتگا، شمے ہم وہد کمکے دیما شتگا، منی ہم وہد کمکے دیما شتگا۔ گڑا وہد دیما برگے ہاترا رویں یک ٹیلیفونی نیمگا۔ جی، السلام علیکم۔ جی، ٹیلیفون شما کنے، بلے پدا کٹ بم، من نزانی چیا، یا وتش کٹ کنے۔ ٹیلیفون کت کنے، 0852414370 سرا۔ جی او، ما وداریگیں شما ٹیلیفونانی۔ سہروکیں لائٹ کہ روکو بی، گڑا ما آئی را ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ الحمدللہ، ما وشیں۔ تی نام کئے؟ ساجدہ۔ ساجدہ، چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگے؟ شازیہ دشت کڈانا۔ دشت کڈانا، چی شازیہ۔ شازیہ دشت کڈانا کٹگ و کٹگاں۔ سک کم کم باز۔ کم کم واسے ہوں چکن تو شکاں تو گوشے کہ ہما پیش زمانگا چے بٹ بوتگاں، چی گوشن، چے بٹی گوشن؟ ہاں۔ ہمے چے بٹک میں بٹک بوتگ، ہمے چی کسانکے۔ برحال، ہمے چکینا بلے وش ہم نہ۔ ہاں، وش نہ۔ نو وش نہ۔ جی چون گوزگا رمضان ءِ روچگی شازیہ؟ وش گوزگا۔ وشیں ماہے۔ یقیناً سہبی سحور کتا، سہبی سحور تو چے وارتا شازیہ؟ اچھا، سحور ہچ نہ وارتا، دبوچ کنے۔ ہرچی اللہ داں، ہرچی اللہ داں وراں، ہرچی اللہ داتا وارتا۔ شازیہ، تو گوش کہ تو ہچبر کسی را معاف کتا، تئی گما غلطی کتگی، ردی کتگی، یا گوں تو مڑتا؟ ہاں، ساری میں معاف کتا۔ چی سر تو معاف کتا؟ سر تو آواز کم ہو۔ منی آواز کمکے خراب بو، من گوشت چی سرا معاف کتا، پرچہ تو معاف کتا؟ ترا گوں تو مڑتا تو معاف کتا؟ اچھا، یعنی ہر کس کہ ردی کن تو تئی دلگوشی معافی بکن۔ یکے چہ ترا سنگی بجان تئی دلگوشی معافی بکن۔ ہاں، معافی کنے، سنگے بدل نہ جنے گواں۔ شر کنے۔ شر، شر، شر۔ لک منت وار۔ دگہ چی گوشگ لوٹے دیوان تہا؟ ٹیلیفون شمئے ڈراپ بوت۔ نوں ما کائیں تچک تچک شمئے کلوہ و حالانی نیمگا، پرچے کہ 3 بج و 51 منٹ بوتگ انت۔ بنداتی کلوہے منی دیما انت، بلے ٹیلیفونی ہم گوما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من حافظ برکت دیانی چہ گوگ زامران بازار گوتا ہمراہداری کنا۔ جون جوڑ وش برابر ہیں، عزیز حسین جوڑ وش ہیں؟ بالکل، ما وش جوڑ برابر ہیں، ما شکر ہیں، ما دروہا ٹھیک ٹھاک برابر ہیں، بلے اسد برکت دیہانی، تو لیٹ اتکے کہ پرچی؟ سر، فون نہ لگتا۔ فون نہ لگتا، نون لگتا۔ جی، بگوش۔ درگزر کنگ، معاف کنگ۔ باز وشیں۔ جی، جی، ما ورے ما بایدیں ما مردماں معاف بکنیں۔ جی۔ وہدے کہ ما مردماں معاف کنیں، گڑا اللہ پاک مئے گوما وش بیتیں۔ ٹھیک ہے، شر۔ سر، دگہ وتی ٹیم با نہ براں کہ بجن گپ، بجن تے گپ وشاں۔ سلامت باتے۔ نہ، نہ، اسد برکت تے گپ وشاں، بجن گپ۔ 1 منٹ، 1 منٹ گپ بجن۔ سر، ما بایدیں ما مردماں معاف بکنیں۔ انو ما بچاریں، انو تو سینئر، جلیل سینئر، و اگاں یک کسانیں آرجے بیتیں یا غلطی کنتے، بایدیں شما آئیا حوصلہ بدیے۔ ٹھیک ہے۔ آئیا معاف بکن۔ وہدے کہ شما حوصلہ کنے، آئیا معاف کنے، گڑا آ ہوں تئی دیما کیتے، انچو کہ تو وشیں پروگرام کنے، انچو کہ جلیل صاحب وشیں پروگرام کن، گڑا آ ہوں کیتے وشیں پروگرام کت کن۔ جی، جی، اے باز جوان۔ من بچاراں کہ من پروگرام کت نہ کناں، من بایدیں من شمارا بچار، شمارا چی پروگرام ریڈیو پاکستان ءَ کت کناں۔ جی، جی، بالکل کت کنے۔ اسد برکت دیہانی باز وشی بوت۔ سلام دیگ لوٹاں۔ بلے بدے سلام جگر۔ سلام برسی منی ایو قدیر واحد سر تو رمضان مبارک بات۔ جی، تاریخ ہے۔ من تی مبارک بادی قبول کنے، بلے تو بو کہ تی باغ تو کہ لیمبو ہستی نا۔ جی سر۔ لیمبو تی باغ کشتا انا؟ لیمبو ہست؟ سر، کشتا گوانڈے نا۔ گوانڈے نا نیاتکگاں، کیچ لیمبو نیاتکگاں۔ اگر تو سرش بچنے آرتکاں آپش مان نے۔ جی ہو، سر تو زہرا ما راہ دیاں۔ عزیز حسینی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، بلے آرتکاں چون کنے نو آپ کے نہ دیاں؟ جی سر۔ من گو انو آپش مان نے نا، انو ہچ کارا۔ نہ دیاں سر۔ ہما ٹائم کہ آپ دیاں گڑا ہما ٹائم۔ بہا بزور۔ بات زانے سیر چی چی؟ جی، بدے سلام۔ سر سلام بسی منی ہیرو قدیر واحد، جلیل صاحب، نذیر حسین، جاوید صالح، شوکت حسن بلیدی، سلامت بات تو منی استاد۔ جی، جی، شما مئے شاگرد ئے، شما مئے دوست ئے، شما مئے ہمگنگل ئے، اور شما مئے گوشداروک ئے، شما مئے حوصلہ افزائی کنوک ئے۔ اسد برکت دیہانی گوشی کہ لیمبو ہستیں بلے نیاتکگاں۔ بانک بانی ءِ پیغام منی دیما ایریں کلو۔ سلام ءَ چہ پد گوشیں کہ لاڑکیں برات قدیر واحد مدام وشیانی منگیراں بات ئے۔ اے دور ءِ مردم دو دیمی آدینکاں، ماشاءاللہ، مزنیں زانتکاراں، بلے ایشانی توکا زانت، شعور ہچ نیستیں۔ وت مردم نزانت، بلے چہ چار کتاب وانی گڑا بزاناں۔ و مئے چاگرد ءِ مردم ہچ دیمروی نہ کننت۔ و یک مردمے کہ ردی یا غلطی کنت، پدا وتی غلطی و ردی ءَ واپس کہ بزوری، گڑا زانت کہ کار سمجھی ایشی ءَ وتی غلطی ءِ سرا وتی آ احساس کنت و گڑا گپ ہچ پشت نہ کپی۔ تو نوں معاف نہ کنے، آ وت معافی لوٹگ ءَ معافی بکن، آ وت معافی لوٹگ ءَ گڑا تو معافی بکن۔ آ گناہ کار پدا ہمے وت بیتیں۔ او من نوں حیراناں، چیا چش بوگا انت؟ او ما وتا مزن مکناں، مزنی ءِ لائق صرف اور صرف ایوکا اللہ تبارک و تعالی انت۔ انچیں روچے کیت کہ ما غریب امیر درست یکیں راہ ءَ روان بیں او ہچ نیتے گوں بس اسپیت پوشاکاں ابید۔ شما ہمینچو بزانے کہ مدام وتی اللہ پاکا یاد بکنے و ہر وہدا وتارا کم ءَ چہ کمتر بسمجھے و سلامت باتے۔ باز جوانیں پیغامے ات بانک بانی، تئی لک منتوار۔ ہمے دابا سمیع اللہ ساجد چہ کیچ تربت ءَ گوں ما ہمراہداری کنگا انت، سلام دیگا انت و جوڑ ءُ وش ءَ گوشگا انت، گوشگ کہ پروگرام جوان انت۔ سمیع اللہ ساجد دیریں تو گار بوتگے، اتکگے دیوانا، مارا باز وشی بوت۔ ندا گل اینڈ فائزہ ناز پلیں کلانچ ءَ چہ مارا گوش دارگاں، دیوانا دوست دارگاں، شمئے لک منتوار۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنت، اے دابا بسول سن ٹورماڑا چہ یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، بہترین واحد، یقین واحد و سلام پلیں لالا قدیر جان، چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابراں اور تئی اے شوقیں آواز مارا سک باز دوست بیتیں، شمئے لک منتوار کہ شمئے آواز ءَ را گوشتہ شوق انت، آواز شمئے دوستی مئے واسطہ یک دلبڈی درشان کنت۔ شمئے کلانی گوں دل ءِ جہلانکاں منتواراں، لوٹیں چہ شما چہ اجازت۔ بس گوں یکیں گپے گوما، اگاں کسے گوما ردی بو، غلطی بوت، یا جنگی بوت، یا میڑے بوت، یا دپا چہ انچیں دانکے در ات، گڑا دیم ءِ مردم ءَ را پہل کنگ ءِ شما صلاحیت ءَ بدارے او آئی ءَ را معاف بکنے۔ چریشی چہ اللہ تبارک و تعالی گوشیت کہ اے یک سنت عملے اور من اے اللہ چہ ایشی چہ وش بیں، آ اگاں وش بوت گڑا بزاں من ہم وش بوتاں۔ گڑا وشی اللہ ءِ گند کہ اللہ تبارک و تعالی وش بیت، گڑا یقیناً ما سوبین بیں، ما دیمروی کنیں۔ لوٹیں چہ شما چہ اجازت گوں یکیں کول و قرارے گوما کہ مرچی چہ شما تہیا کنے کہ کسانیں کسانیں ردیانا معاف کنگے جہدا کنے۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ یا اے مردم نوں بیکار کن۔